اے سائیڈ پوری تکنے پے تساں۔ اے سامنے جیڑا نا جڑی کاسے آلا بن ہے۔ اے تکو سامنے جڑی کاسے آلی روڈ ہے نا جیڑی، او اس جگہ پر ہے۔ اک بوٹ او گئی ہے پانیاں نے اندر، اے لگنا شکار کرنے پے۔ باقی ساریاں اے بوٹاں تساں تکیاں پانیاں نے اندر۔ اور ادھروں تکو ہن ویو رٹھوا ہریام برج نا۔ اور جیڑا میں تساں کی کافی ٹائم پہلے ولاگ کی دسیا سی کہ جلے لوہے نے گارڈر لگے سن نا، تے انہاں نے اوپر جیڑیاں چادراں لاسن، جس طرح انہاں وقتی لائی کے تے رستہ بنایا ہوئے، او چادراں ہن تکنے پے تساں کہ ٹریلا لئی کے اتھے پہنچی آیا ہوئے۔ اے پرانا جیڑا اتھے گراں آباد سی، انہاں لوکاں نیاں قبراں نوٹ تے کوئی پانیاں نے اندر ڈبی جانیاں، اس وجہ تو انہاں کی بالکل پکا کری چھوڑیا ہوئے۔ میرپور سائیڈ پر سٹیل نیاں جیڑیاں چادراں نا، سٹیل پلیٹس جیڑیاں او آئی گئیاں اور انہاں کی ہن فکس کرسن۔ اے جیڑے گارڈر ہن، انہاں نے اوپر تساں تکنے پے او بندے چلنے پے۔ توڑو توڑ بالکل جیڑا نا لیول ہوئی گیا وے۔ اے اوہے جگہ جیڑی گہری کھائی سی نا، اے ساری بالکل فل ہوئی گئی ہے اور بالکل لیول پر پانی آئی گیا ہے۔ تکو ادھروں وی، اے سائیڈاں تکو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ اج ہے 8 جولائی 2025 اور منگل نا خوبصورت جا دن، اور اج تساں کی اپڈیٹ دیساں رٹھوعہ ہریام برج نی نیو اپڈیٹ۔ تے بالکل جناب، جس طرح تساں تھمبنیل پر تکیا ہوا ہے، او تساں کی باقاعدہ دساں وی کہ ٹریلا جیڑا وے او شٹرنگ پلیٹس ہن جیڑیاں او لئی کے اتھا پہنچی آیا وے۔ کافی ٹائم پہلے میں تساں کی دسیا سی کہ کراچی تو جیڑا او شٹرنگ پلیٹس آئی رہیاں ہن، اور پھر انہاں کی جیڑا انہاں نا پنڈی آفس ہے، ہیڈ آفس، اس نے نال جیڑا وے انہاں نا کارخانہ وے، اتھوں جیڑا انہاں نی شیپس جیڑی ہے او تیار کرائیاں ہن، اور ہن ٹریلا اتھا پہنچی آیا وے۔ اسے طرح اسلام گڑھ والی سائیڈ پر وی جناب ایہہ شٹرنگ پلیٹس آنسن، اور جیڑے گارڈر لائے نا، سیکنڈ پلر تو اے جیڑا لاسٹ پلر تک، اس نے اوپر اے شٹرنگ پلیٹس لگسن۔ تے تساں کی جناب او وی تکاساں، اور پھر جناب تساں کی منگلا ڈیم نا ویو وی کراساں، اور باقی اتھا دساں تساں کی کہ جیڑیاں بوٹس ہن نا، او دوواں سائیڈوں تساں کی دسیا سی بند ہن، لیکن اک سائیڈ نیاں بوٹس ہن جیڑیاں، اے ماڑے بیک گراؤنڈ تساں تکنے پے او، اتھا کھلتی ہن، اور دوئی سائیڈ نیاں جیڑیاں بوٹس ہن نا، او اس پلا نے پرلے پاسے کھلتی ہن۔ تساں کی او سائیڈ وی جائی کے دساں، اور پانیاں نے وی ادھروں خوبصورت جا نظارہ تساں کی دساں۔ تے پورا ولاگ تساں اج نا تکنا وے۔ تے اگر تساں ماڑے چینل پر نویں ہو تے ماڑے چینل کی سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ اچ۔ اے جناب تساں ویو تکنے پے او رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نا، اور جیڑا میں تساں کی کافی ٹائم پہلے ولاگ کی دسیا سی کہ جلے لوہے نے گارڈر لگے سن نا، تے انہاں نے اوپر جیڑیاں چادراں لاسن، جس طرح انہاں وقتی لائی کے تے رستہ بنایا ہوئے، او چادراں ہن تکنے پے تساں کہ ٹریلا لئی کے اتھا پہنچی آیا ہوئے، اور اس کی ریورس کری کے تے لئی کے جائی رہے نے بالکل اینڈ آلی سائیڈ پر۔ میرپور سائیڈ پر شٹرنگ واسطے لوہے نے گارڈراں نے اوپر پانے واسطے جیڑیاں چادراں ہن، او لئی کے ٹریلا اتھا پہنچی آیا ہوئے۔ اے تساں ویو تکنے پے او میرپور والی سائیڈ نا۔ کٹنگ پروسیس تو بعد جیڑے گارڈر پے ہن، انہاں نے اوپر سٹیل دیاں چادراں پیسن، اور پھر انہاں نے اوپر جیڑا وے او سٹیل ورک ہوسی، سریا وغیرہ انہاں نے اوپر پیسی۔ اور اے جیڑیاں چادراں سن، کافی ٹائم پہلے جیڑا او کراچی تو آئیاں سن، جتھے، کیونکہ پنڈی آفس ہے جتھے، اتھے ہی نال کارخانہ وے، اور اتھوں انہاں نی شیپس جیڑیاں ن او بنوائیاں سن، کیونکہ ہر جیڑا چادر اس نا ڈفرنٹ سائز ہونا وے، ڈفرنٹ شیپ ہونی ہے، اور اس شیپ نے مطابق جناب انہاں کی تیار کرایا وے، اور اے پہلا ٹریلا جیڑا وے او چادراں کنی کے اتھا پہنچی آیا وے، اے تکنے پے تساں۔ اندروں جس طرح کہ تساں کی پتہ نا کہ ٹریلا مڑنا بہوں مشکل ہے، اس واسطے فرنٹ اپروں جڑا اس کی ریورس کری کے لے کے جائی رہے اینڈ پر۔ اتھوں تساں بہت خوبصورت جا ویو تکن لگے ہوئے ہو منگلا ڈیم نا، اور اس سائیڈ پر تساں تکنے پے ہو زمیناں وغیرہ لوکاں نیاں، جتھے لوک کنک وغیرہ لانے، اور اس سائیڈ پر تساں تکنے پے ہو کہ قبراں، اے پرانا جڑا اتھے گراں آباد سی، انہاں لوکاں نیاں قبراں نور تک اے پانی نے اندر ڈبی جانیاں، اس وجہ تو انہاں کی بالکل پکا کری چھوڑیا ہوئے۔ اے تکنے پے ہو۔ جس لے منگلا ڈیم نی دوبارہ اپریزنگ کیتی ہے، اے اس لے اے ایریے جڑے او ڈسٹرب ہوئے سن۔ ادھر بھی تکنے پے ہوسو۔ اس قبر نی سائیڈاں پر جڑا جنگلا لایا نے، باقی اے بن تساں کی قبرستان دساں، اے تکو۔ بالکل رٹھوا ہریام برج نے کول اے سارا قبرستان ہے۔ اور سامنے تساں تکنے پے ہو اس سائیڈ نیاں جڑیاں میں تساں کی دسیاں بوٹاں، کیونکہ بوٹ سروس بند ہے اور ساریاں بوٹاں جڑیاں نا اس طرح سائیڈ پر لائی چھوڑیاں۔ اور اسے طرح جڑیاں دوسری سائیڈ جڑا بوٹ سروس چلنی ہے نا پلا نے، او وی اسے طرح لائیاں دوسری سائیڈ، اور او وی تساں کی جلی کا اج نے ولاگ ہی دساں، یا تکنے پے ہو۔ بہت خوبصورت منظر رٹھوا ہریام برج نا، اور ہریالی تکو تساں، سبزہ بہت پیارا، کیونکہ بارشاں جڑیاں نا اور لگیاں، اور اس وجہ تو جڑا نا ادھر ساری گرینری ہے۔ پانی اس سائیڈوں جڑا او تکنے پے ہو، کافی زیادہ اندر آئی گیا وا ادھروں۔ حالانکہ فرنٹ اپروں جتھوں بالکل گیپ ہے نا، اتھوں پانی اجے اپر نہیں آیا، لیکن اس سائیڈ اپروں ادھروں پانی اپر آئی گیا وا۔ اور اسے طرح تساں کی جلی کا دوسری سائیڈوں دساں، اس سائیڈوں بھی پانی جڑا نا کافی زیادہ اندر آئی گیا وا۔ اے سارا میں ویو تکایا تساں کی رٹھوا ہریام برج نی دوروں تساں کی میں ویو کرایا وا۔ اور اچھو ہن میں تساں کی لئی کے جلنا واں بالکل اینڈ پر، اور جلی کا تکنے آں کہ جناب اج میرپور سائیڈ پر کٹنگ پروسیس چلنا پیا یا نہیں، اور اس تو بعد پھر تساں کی اس پلا نی دوسری سائیڈ لئی کے جلساں، اور ادھروں تساں کی جناب نا جتھا بوٹاں اولیاں کھلتیاں نا تساں کی او ویو وی تکاساں۔ بہت خوبصورت ماشاءاللہ ویو ہے اولا۔ جی جناب، فائنلی میں پہنچی آیا واں ہن بالکل ورکنگ سائٹ نی بیس وچ، اور تساں کی پانیاں نی صورتحال دساں نا، ادھروں پانی بالکل جڑا نا لیول ہوئی گیا وا ہے زمیناں نے۔ تساں کی میں بیک کیمرہ جڑا تساں کی میں ویو تکانا واں۔ اے تکو، اے تکنے پے ہو۔ توڑو توڑ بالکل جڑا نا لیول ہوئی گیا وا۔ اے اوہے جگہ جڑی گہری کھائی سی نا، اے ساری بالکل فل ہوئی گئی ہے اور بالکل لیول پر پانی آئی گیا ہے۔ تکو ادھروں وی، اے سائیڈاں تکو۔ اے سامنے تساں تکنے پے ہو ویو میرپور سائیڈ نا۔ اج جڑا وے او کچھ بندے جڑے نظر اچھنے پے ٹاپ پر۔ اسلام گڑھ سائیڈ جڑا ہے، اس سائیڈ پر بھی کچھ بندے ہیں، لیکن ہے کہ بہوں گھٹ بندے نے اس لے۔ بلکہ ڈرلنگ کرنے پے، اسلام گڑھ والی سائیڈ پر آواز آئی رہی ہے، کیونکہ فرنٹ والا جڑا حصہ ہے نا، وہ سارا تقریباً مکمل ہوئی گیا، اور ہن جڑا اندر والی سائیڈ ہے نا، گارڈر والی سائیڈ جڑا ایریا ہے، اس کی کٹنگ کرنے پے۔ یہ سامنے تساں ویو تکنے پے ہو اسلام گڑھ سائیڈ نا۔ باقی ادھر تساں اوور آل ویو تکنے پے ہو رٹھوا ہریام برج نا، بہت خوبصورت جا منظر۔ یہ ساری سائیڈ تساں ویو تکے ہے، اور باقی تساں کی کمے نی صورتحال بھی دسی ہے۔ میرپور سائیڈ اپر سٹیل نیاں جیہڑیاں چادراں نا، سٹیل پلیٹس جیہڑیاں او آئی گئیاں اور انہاں کی ہن فکس کرسن۔ اے جیہڑے گارڈر ہن انہاں نے اپر، تساں تکنے پے او بندے چلنے پے۔ ہن اس جگہ پر او بالکل برابر کری کے تے او ساریاں پلیٹس جیہڑیاں ہن فکس ہوسن۔ اچھا، میں ہن تساں کی لئی کے جلنا واں اس پلا نے دوسری سائیڈ، اور ادھروں تساں کی میں ہن ویو دکھانا واں۔ تکو جناب، کشتیاں ہی کشتیاں نے اتھے۔ اے تکو، اس نے اندر وی پانی لا گیا۔ او اگے نویں بوٹ ہے جیہڑی، او وی تکو، اس نے اندر وی پانی لا گیا۔ دو، اک او کھلتی ہے، ترے، دو اس سائیڈ کھلتی ہیں، پنج تے اک او اگے اینڈ پر کھلتی ہے۔ چھ جیہڑیاں کشتیاں نے او اس سائیڈ پر کھلتیاں تکو۔ اے ساری او بوٹاں جیہڑیاں اتھوں میرپور ٹو اسلام گڑھ چلانے سن۔ اک بوٹ اے آلی ہے، کیونکہ بارش نی وجہ تو نا اتھا کنارے پر سن، بارشاں نی وجہ تو پانی انہاں نے اندر گیا نا، تے سارا پانی انہاں نے اندر بھرن گیا اور اے ڈبی گئیاں۔ اور اس سائیڈ پر وی تکو چار بوٹاں ادھر کھلتیاں نے، او تکو۔ اس کنارے اپروں وی ہن پانی جیہڑا نا پلا نے کول پہنچنا پیا۔ ادھروں تکنے پے ہونے کہ اے دا ہے جیہڑے رٹھوا ہریام برج، اور پانی جیہڑا نا بالکل اس نے کول پہنچی آیا۔ اے سائیڈ پوری تکنے پے ہونے تساں۔ اے سامنے جیہڑا نا جڑی کاسلا بن ہے، اے تکو سامنے جڑی کاسلی روڈ ہے نا جیہڑی، او اس جگہ پر ہے۔ اک بوٹ او گئی ہے پانی نے اندر، اے لگنا شکار کرنے پے۔ باقی ساریاں اے بوٹاں تساں تکیاں پانی نے اندر۔ اور ادھروں تکو ہن ویو رٹھوا ہریام برج نا۔ اے تکو۔ اے ساری صورتحال تساں کی دسی ہے پانیاں نی، کہ پانی جیہڑا نا ساریاں سائیڈاں اپروں جیہڑا او اپ ہوئی رہیا وے، اور اس سائیڈوں وی پانی اپ ہوئی جاسی، ادھروں لگا جاسی جناب ادھر، اے پلا نے تھلے اس پاسے، ادھروں وی پانی جیہڑا نا اس پاسے اچھنا پیا، اور ادھروں جیہڑا ٹاپ ہے اے وی اپر ہوئی جاسی، تے ادھروں وی پانی ادھر آئی جاسی، فیر اے سارے ایریے چ پانی پھیلی جاسی۔ ویسے اے ہے کہ لگنا نہیں ویسے کہ اس دفعہ پانی اس لیول پر جاسی، کہ نہیں تے نارملی پانی نا اس لے سی فل ہونا سی۔ بڑا سکون ہے اس جگہ چ، اور بہت زیادہ خاموشی ہے، کوئی بالکل آواز کونی، ہلکی ہلکی ٹھنڈی ہوا چلنی پئی ہے۔ دھپ بھی ہے وے، لیکن ہے کہ پھر بھی ہوا نی وجہ تو نا بڑا سکون ہے اس جگہ چ۔ جی جناب، اے سی اج نی تازہ ترین اپڈیٹ رٹھوا ہریام برج نی۔ امید کرنا کہ تساں کی پسند آئی ہوسی۔ اگر تساں ہمارے چینل پر نویں ہو تو پلیز ہمارا چینل سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو، کیونکہ رٹھوا ہریام برج نی ڈے 1 تو لئی کے اج تک نی مکمل ہسٹری جیہڑی ہے، او تساں جائی کے ماڑے یوٹیوب چینل پر تکی سکنے ہو۔ اور اس نے چ جس طرح جس طرح کم ہویا وے، ڈے کی ہویا، نائٹ کی ہویا، کنکریٹ پروسیس ہویا، ڈرلنگ ہوئی ہے، اس تو بعد پائلنگ ہوئی ہے، ایوری تھنگ، جتنا سٹیل ورک ہویا وے، او سارا تساں جائی کے تکی سکنے ہو۔ تے لازمی ماڑا چینل سبسکرائب کرو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے اس دے نال مکی اج نے ولاگ تو اجازت، اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو، اللہ سوہنے نے حوالے۔